الجزائري والتلفزيون الجزائري تسقط في كأس إفريقيا هذه في المغرب. المنتخب الجزائري لعب في ظروف أوروبية، حتى زين الدين زيدان كان حاضر في الملعب لأنه لم يحضر مباراة ابنه الأولى في الجزائر، لأنه ربما يعرف بأن الجزائر مزبلة كبرى مع النظام الجزائري، لكنه يحضر في أول مباراة في كأس إفريقيا تحت الأمطار، وما كان لا فيضانات، لا الملعب يغرق، لا الملاعب. لو تتذكروا c'est des maquettes 3D، معناتها تم رسمها بتقنية ثلاثية الابعاد حسب وزير الرياضة الجزائري الاسبق، تتذكروا. الاعلام المغربي استعمل كثير الدعاية وليس الاعلام. نعطيك على سبيل المثال، كانوا يتكلموا كثير على المنشات المنشات منشات الملاعب، حتى كثير هنا من البلاطوات انا في الجزائر كنت نشوفهم مرة مرة في الفيديو en 3D، معناتها يعني تصاميم ليست في ملاعب. شوف شوف اللي عندهم، امنوا باللي عندهم، كي لحقنا الصح في كاس ملعب واحد ما عندهمش. لا، احنا رانا شفنا اليوم المباراة مع السودان 3-0 للمنتخب الجزائري. اللاعبين لعبوا في ظروف ربما لا تجدها في كثير من الدول الأوروبية، معناتها روايات كاذبة بتأكد مرة أخرى العقدة تاع.